فيك انتم مو تتعاقلون. مو تتعاقلون. ليش تعتمد عليه؟ ها؟ بيدي. بيعبي ذي يا جماعة الخير، غرقنا وغرق جلستنا بالماي. ايش فيك انت متصاحية؟ ايش فيك انت مو تتعاقل مو تتثقل؟ اثقل يا ابوي. كذا يعجبك كذا المنظر ذا؟ يعجبك المنظر ذا؟ هذا بحر وماي كله وينشف. غرقت الجلسة، عيب عليك، استحي محمد استحي. يعني ما اشتغل، ما تبيني اشتغل؟ لا ما اسوي شيء. اشتغل عادي. لا ما اسوي شيء. لا انا بيدي ذا، انا بيدي. بعدين انا السمك من ابو دويش، شوفه ما حد خربها الا ابو دويش. راح بتحاسب حسب ابو دويش. ينشف المويه الحين. تعال يا ابو احمد، تعال تعال شوف ايش سوى، تعال. انا الف مرة، انا الف مرة اتكلم بس ما حد يسمعني. واحد ما له شغل في شيء، ما يفهم فيه له حركة، بس لقافه. لقافة. لقافه. يرضيك يا ابو احمد، يرضيك يا ابو احمد، شوف ايش سوى في جلسه. تعبت وانا اتكلم. اي واحد ما يفهم الشغلة لا يحرك فيها. كم مرة قال لكم لا حد يحركها. يبغى ناس مخصوصين يشغلونها يعبونها. فك نفسك الحين. على طول من مساجك. إيه بدي اعدي. لقافه ما لقافه. يلعوز العالم الا اللقافه. اي والله يجيك يابا. واحد ما لقوه يخرب الشغل كان جيت، كان جيت سويت، جالس لي هنا فضل، كان جيت سويت. يوم انك سويت شو تسوي؟ طالع بيدي ابو دويش هو اللي خربها، مو انا. ايوه انا ماسك الهوس. لا وترفع صوتك على ابو احمد. ومين ابو احمد؟ يقول ما بيدي، اجل برجلك سويت. ايوه بيدي. ما شاء الله عليك. اجل بوجهك. تعال، تعال. بوجهك اجل. لا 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 الماي الماي، امسكه امسكه امسكه، لا تغرق الجلسة. تعال يا ابو احمد خله يولي. اللي ما صار يا ابو دويش، غرقت جلستنا، الجلسة غرقت يا ابو دويش. من مصبصب لي مياه هني؟ محمد بدل ما يعبي البركة ذي ماي، عبى جلستنا ماي. معبي ماي محمد علي، معبي ماي هنا. ايه هد هد الهوز. انا اشوف لك حل وياه يا ابو دويش. ما ينسكت عن يا مريض. ايوه ما ينسكت عن. تصدق من الساعة 9 الصبح وانا قاعد انظف الجلسة يا ابو دويش، اخر شيء كذا هد الماي وعفس الشغل كله. صار هيلك وصار من بلع. وينه هو؟ وين؟ ورا ورا راح راح ورا ورا. تفاهم يا ابو دويش، ادبه يا ابو دويش، ادبه ادبه. لا حول ولا قوة الا بالله، لا حول ولا قوة. كذا كذا كذا، انا لله. ما بعدل كذا، لازم يتأدب، يتأدب اللي زي ذي يتأدب. تتوقع من اللي بيأدب الثاني؟ ابو انا دويش؟ اقول بدويش في شيء. ابو دويش ولا محمد؟ انا اقول بدويش في شيء جوعه. عدل. كفو كفو يا ابو دويش. ايه ايه ايه، اتبع اتبع يا ابو دويش اتبع. عدل ايه. تكف الحين اطير وجهك. ايه اتبع اتبع وجهك الحين بالتراب. اتبع يا ابو دويش. كفو يا ابو دويش، كفو الحين اطير وجهك. كفو. ليش تدفق المي هنا؟ كفو يا ابو دويش، كفو. أنا وياك ايه. مين دقيقة من اللي كان ورا؟ ما بنت انت اللي ورا. انا وين بس انا ما دفقت المي. اتبع يا ابو دويش، كفو يا ابو والله والله والله. مين اللي جالس ورا؟ مين اللي جالس ورا؟ انت مطفي الموضوع. مين يطربش لك؟ مزح وياه ذا. بسم الله عليك، بسم الله. وينها؟ انا انهنت انا. شنها؟ انا انهنت والله كذا. شغل الموتور، شغل الموتور، شغل الموتور. تروح زين الماي، زين زين. نعيمه نعيمه نعيمه. بسم الله عليك، بسم الله عليك. قام قام اصعدك، قام. بسم الله عليك، بسم الله. كيف حركتك ما ما يطربش لك وتجيني على طول. تعال ساعدك، تعال تعال ساعدك. بسم الله عليك يا بعد عمري، بسم الله عليك يا حبيبي. ايه ايه ايه، بسم الله عليك، بسم الله عليك. ساعدك. تعال تعال اساعدك، تعال تعال اساعدك، تعال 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 تعال. بسم الله عليك، تعال تعال يا حبيبي، تعال. عندك عندك عندك، امسك امسك. راح راح راح. سكة. هذا اللي تبيه. واجد. هذا اللي تبيه. انت صاحي، احد يشق الماي قبل لا ينفخه. طالع سويت جلستنا، ما تستوي رجال. لا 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 والله اسف. لا لا والله، لا لا والله.